ਜਦੋਂ ਭੀੜ ਜ਼ਿਆਦਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਬੰਦਾ ਲੰਘਦਾ ਵਿਆਹਦਾ ਹੈ, ਖਾਲਕ ਦੀ ਕਸਮ ਇਤਨੀ ਭੀੜ ਆਈ ਮੇਰਾ ਦਮ ਰੁਕ ਗਿਆ। ਮਰਦ ਆਦਾ ਜ਼ਿਆਦਾ ਭੀੜ ਹੋਵੇ, ਬਾਜ਼ਾਰ ਚ ਲੰਘਣਾ ਹੋਵੇ, ਵਿੱਚੋਂ ਫਸ ਕੇ ਲੰਘੇ ਆਦਾ ਮੇਰਾ ਦਮ ਰੁਕ ਗਿਆ, ਜ਼ਿਹਨ ਚ ਰੱਖਣਾ ਹੈ। ਤੇ ਜੇ ਬੀਬੀ ਨੇ ਲੰਘਣਾ ਹੋਵੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ, ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਕਾਫਿਲਾ ਜਾ ਸ਼ੁਰਫਾਲਾ, ਡਿੱਠੀ ਭੀੜ ਬਾਜ਼ਾਰੀ ਲੋਕਾਂ ਦੀ ਸਾਰ ਰੁਕ ਗਿਆ ਆ। ਸਦਕੇ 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 ਇੰਨੇ ਆ ਕੇ ਰੋਵਣ ਦਾ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ, ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਕਾਫਿਲਾ ਜਾ ਸ਼ੁਰਫਾਦਾ, ਡਿੱਠੀ ਭੀੜ ਬਾਜ਼ਾਰੀ ਲੋਕਾਂ ਦੀ ਸਾਰ ਰੁਕ ਗਿਆ ਆ। ਉਹ 7 ਲੱਖ ਬਦਮਾਸ਼ ਦੇ ਮਜਮੇ ਆਇਆ ਸੈਨ ਕੋ ਖਿਆਲ ਕਿਆ ਹੋਇਆ ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਕਾਤਲ ਤੂੰ ਦੇ ਵਾਸਤਾ ਮਹਾਰਾ। ਸਲਾਮਤ ਰਹੋ, ਸਲਾਮਤ ਰਹੋ ਜੀ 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 ਜੀ। ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ, ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਕਾਫਿਲਾ ਜਾ ਸ਼ੁਰਫਾਦਾ, ਡਿੱਠੀ ਭੀੜ ਬਾਜ਼ਾਰੀ ਲੋਕਾਂ ਦੀ ਸਾਰ ਰੁਕ ਗਿਆ ਆ। ਉਹ 7 ਲੱਖ ਬਦਮਾਸ਼ ਦੇ ਮਜਮੇ ਆਇਆ ਸੈਨ ਕੁਖਿਆਲ ਰਦਾਦਾ, ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਕਾਤਲ ਤੂੰ ਦੇ ਵਾਸਤਾ ਸ਼ੁਰਫਾਦਾ, ਡਿੱਠੀ ਭੀੜ ਬਾਜ਼ਾਰੀ ਲੋਕਾਂ ਦੀ ਸਾਰ ਰੁਕ ਗਿਆ ਆ। 7 ਲੱਖ ਬਦਮਾਸ਼ ਦੇ ਮਜਮੇ ਵਿੱਚ ਆਇਆ ਸੈਨ ਕੁਖਿਆਲ ਦਾਦਾ, ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਕਾਤਿਲ ਤੂੰ ਦੇ ਵਾਸਤਾ ਮਹਾਰਾ। ਸ਼ਾਮ ਦੀ ਮੁਨਾਸਬਤ ਨਾਲ ਉਸਤਾਦ ਅਹਿਮਦ ਭੱਟੀ ਦਾ ਲਿਖਵਾਇਆ ਬੰਦ ਪੜ੍ਹਦਾ, ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਰ ਔਰ ਸੁਲਤਾਨ ਜ਼ਾਕਰ ਆਪਣੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ, ਜਿਸ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਤੇ ਮੁਸਾਫਰ ਸ਼ਾਮ ਨੇ ਮੋਹਰ ਲਾਈ ਆਈ। ਤਬੀਰ ਦੇ ਕਲਾਮ ਤੇ ਅਲੀ ਮੌਲਾ ਨੇ ਮੋਹਰ ਲਾਈ ਹੈ, ਔਰ ਭੱਟੀ ਅਹਿਮਦ ਬਖਸ਼ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਤੇ ਮੁਸਾਫਰ ਸ਼ਾਮ ਨੇ ਮੋਹਰ ਲਾਈ ਹੈ। ਔਰ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜੇ ਫਾਜ਼ਿਲ ਮੁਰਸ਼ਿਦ ਨੂੰ ਆਖਿਆ, ਮੌਲਾਮਾ ਹਿਦਾਇਤ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਉਸਨੇ ਖੁਦ ਚਸਮ ਕਸਮ ਚਾਹ ਕੇ ਮੈਨੂੰ ਆਖਿਆ, ਫਜ਼ਲ ਹੁਸੈਨ ਤੇਰਾ ਉਸਤਾਦ ਜ਼ਾਕਿਰ ਨਹੀਂ, ਇਹ ਵਲੀ ਇਸ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਕੁਤਬ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਕਿਆ ਆਖ ਰਿਹਾ? ਉਹਦੇ ਕਹਿੰਦੇ ਠੀਕ ਆਖ ਰਿਹਾ, ਅਦਾ ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਜਾਗਦਿਆਂ ਹੋਇਆ ਇਸੇ ਕੋਟ ਅੱਦੂ ਵਿੱਚ ਸੈਨ ਨੇ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਨੇ ਆ ਕੇ ਮੈਨੂੰ ਆਖਿਆ, ਮੌਲਵੀ ਹਦਾਇਤ ਸੈਨ ਭੱਟੀ ਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤਾ ਕਰ, ਉਹ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਜ਼ਾਕਰ। ਉਸਤਾਦ ਅਹਿਮਦ ਭੱਟੀ ਨੇ ਲਫ਼ਜ਼ ਸ਼ਾਮ ਨੂੰ ਨਿਭਾਇਆ, ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ, ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮਿਲ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਸ਼ਾਮ ਸੇ ਆ ਗਈ, ਲੱਗ ਗਈ ਆਈ ਚੋਟ ਨਕਾਰਿਆਂ ਤੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਜ਼ਹਿਰ ਆ ਗਏ। ਉਹ ਉੱਤੋਂ ਲੈ ਪਈਏ ਬਾਰਿਸ਼ ਬੱਦਲਾਂ ਦੀ, ਸਦਕੇ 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 ਮੌਲਾ ਜਲਾ ਦੇ ਸ਼ਾਮ ਦੇ
ویلے شام دے وچ مل شام تے شام سے آ گئی لگ گئی آئی چوٹ نکاریا تے بار چلے نبیا گئے پتھراں دی تھی زخمی آن دے ماں گئی چڑھ کوٹھیاں تے پیاں اور تایا کنے آؤ بین باغی دیا گئے میرے لالا رانا تاکہ رج کے رو لاؤ چھے میں امام در شاد ہے میرے دادے مظلوم حسین دی مجلس ہیں سمجھ کے سنیا کرو جو زندگی دی آخری ہے ہو سکتا ہے پھر موت مولت دے وے نہ دے وے اگے میرا عزیز پڑھدا رہے میں صحیح جملے پڑھن دا دیاں میں لفظاں چ رد و بدل کدی نہیں کیتا جو روایت ہے 1300 گلیاں ہیں شام دیاں اس دور وچ 8 بازار 24 چوک ہیں ایک ایک چوک تے کئی کئی گھنٹے لہرا دیاں دھیاں کھڑیاں رہ جاں کوئی ایسی گلی نہیں کوئی ایسا بازار نہیں جتھے پتھر نہیں لگے ایک سید فاضل شام جا زوارا نال جد اس بازار چ لنگے دے کے رو گیا دے اللہ بھلا کرے نہ بازار والے زوار حیران ہو کے دے دعائی منگ دیو شامیاں واسطے دیکھیا دن اس واسطے ان ساڈیاں دادیاں نو پتھر نہیں مارے یہ سارا بازار عیسائیاں دا ہے جدو شہر چ منادی ہوئی آئی پتھر مارو باغی آئے جڑا زیادہ مرے سی زیادہ انعام مل سی مولوی صاحب بیان کیتا جدو میری دادی اپنے پیو دیاں نوہاں لے کے یتیماں دا پور لے کے اس بازار چاہیے شمر اگے اگے اعلان کر کے دا مارو پتھر آ گئے نی باغی انہوں عیسائی عورتاں کوٹھیاں تے بیٹھیاں ہیں دواں دواں ہتھراں نال پتھر چاہیے چھتاں کو پتھراں نال بھریاں ہوئیاں چادیاں جو مار دے ہوں ایک ضعیف بی بی عیسائی عورت سر دیوال سفید روندی آ دیے چوک وچ کھلو کہہ دیا میری دھیاں تہانوں مریم دے پردے دی قسم دینی آ نہ مارو پتھر دہیا میرے تو قسم جوا لاؤ مینوں رب عیسیٰ دی قسم اے باغی نہیں اے شریف اجڑ دیکھے آدن بی بی تینوں اما کیویں پتا اے شریف اجڑ اشارہ کر کے دیا 4 سالاں دی قیدن تھیا دیکھ دل بیتا اب ایوں دے خون کنا توں جاری ہے تھیا دیکھ کے جگر کبا جواب روکا دی میں دھی مظلوم حسین دیا میری ماں دا نام ربا دے آباد رہو سلامت رہو شہزاد اعظم صاحبان علم تشریف فرماؤ مضمون نہیں میں صرف دو جملے پڑھنے صرف پس بعد میں بند پڑھ کے دعا دے ساں بڑی مکان دیتی ہے مولا بانی دی محنت نو فتوہ دی اس نظرانہ عقیدت اور محبت جذبات نو قبول فرمائے 4 گھنٹے کھڑی رہی ہے زہرا دی تھی بندہ گھنٹہ نہیں کھلوندا جو پابندی ہوئے تو ماں پیروں تھے 4 گھنٹے کھڑی رہی ہے دربارے اور لوگ بے غیرت شراب پیندے رہے یہ دوگے دو متی عورتہ میری سین لے گئے جناب فضا ہے 4 گھنٹے دے بعد سے بے غیرت یزید نے شراب منگوائیے اور 9 زینے تے باندھا 9 زینے بنائے ہیں اپنے ممبر دے تاکہ تلوار مارن والا اس تک پہنچ نہ سکے 9 زینے تے بیٹھا ہے ہاتھ وچ کول بڑی لمبی سوٹی بیدی رکھی ہوئی ہے 4 گھنٹے دے بعد اس بے غیرت نے 3 کپ پیتے شراب دے 3 جام پی کے جڑا بچدا پیر چھوڑیندا سیدہ قسم اٹھا کے آدھا میں لفظ سارا نہیں پڑھیا متا کو سید مر جائے حسین دا سار تخلی تلمی پوڑی تے اس زمین تے پاس سے شراب سٹ دے مگر اللہ ہوا نال پرے کر دیندا ہے 3 واری سٹے 4th واری کیا کیتا جو قیدی تے بولے کو نہیں
اس نے سوٹی چاہیے امام حسین نے لبن سے مار کے آدھا ہے اسے منہ نہ لادا میں شراب حرام ہے ہون کیوں نہ آدا شراب حرام ہے میں تیرے سامنے پی رہا ہون بھی منع کر آدھے جو شہید زندہ ہے تے بول آکھ شراب حرام ہے جب اس نے سوٹی ماری ہے چار گھنٹے رکوع وچ کھڑی ہوئی زہرا دی تھی پلٹ کے سجاد دے پاسے رو کے آدھے پتر ہون کیا خیال ہے برداشت دی کوئی حد ہوندی ہے میرا مولا کول آ کے پھپھی دے سر تے منہ رکھ کے پھپھی ہن اجازت تے بے شک خطبہ پڑھ لے سلامت رہو آباد رہو آباد رہو انہیں آگے رہو دا میں سہارا پہ دینا مطلب کوئی مومن نازک دل مر نہ جائے پھپھی اجازت تے شاید ہے کیا دیا بے غیرت یزید تے کیا سمجھا ہے حسین بے وارث ہے میں اپنے بھرا دا مظلوم ہونا سہ ویسا مگر توہین نہیں ہن تو میرے بھرا دی توہین کیتی ائی سیدا دی آدھے چال ہے سوٹھی غرور پیا کرنا ہے او آزاد کردہ کنیز دا بیٹا بڑی توجہ میری سہن نے جو کچھ آخیا میں سارا خطبہ نہیں پڑھنا پہلے اللہ دی حمد کی تھی حمد لائق ہے او میرا اللہ جس نے ساڈے گھر چ نبوت بھیجی ہے ساڈے گھر چ امامت بھیجی ہے ساڈے گھر چ قرآن بھیجے ہے ساڈے گھر چ جبریل بھیجے ہے فرشتے جھولے جھولیندے رہے چکیاں پیندے رہے شامی تڑپ کے آج نبی بھی کیا آکھ رہی ہے سیدہ دی دیکھ کے یہ حیران کیوں ہو میں محمد دی دھیاں میں علی دی دھیاں میں خدیجہ الکبریٰ دی دھیاں جد دستر خان تے کھانے کھاندے رہے ہو او نمک حرام آؤ اجنے دے پہے ہو خدیجہ دی دھی سار ننگے کھڑیے میں زہرا دی دھیاں میں اون دی بھینا جڑا ترے دے ہارے دا پیاسا مارے آئے جد واکس میں محمد دی دھیاں دو کرسیاں توڑتے دیکھ یاد نو پہ غیرت یزید تو تادا میں باغی مارے آئے اے بی بی کیوں آدھیے میں محمد دی دھیاں میرے لفظ نے آج حسین کا اور رہے سجدہ ہو معافی مانگ کے جملہ پڑھنا خطبہ پڑھ دیا میری سہن نے ترے واری پیچھے لٹھا ہے خطبہ پڑھ لے دیئے پیچھے لے لیے جملہ پڑھ لے دیئے پیچھے لے لیے جب تھی جی واری لٹھا ہے فضا گالج مہا پا کیا دیئے پیچھے نہ ویک جو آکھنا ہی آکھ منت کرے نیا یا خطبہ چھوڑ دے یا پیچھے نہ لیک مجھتا کوئی آکھے جو بی بی ڈر دیئے پیچھے لے لیے سہنا دیئے میں علی دی دیا میں ڈرن والی نہیں تے مخدومہ پیچھے کی دے دیا آواز آئی اممہ تو نہ جان دی میرے باب علی نے وعدہ کی تا جدو شام اس خطبہ پر سے میں آویزا میں دے دیا میرا باب علی آیا ہے کہ نہیں سائن آکھس میرے بابے آکھیا تو خطبہ پر سے دربار اچھ میں آ ویسا میں دے دیا میرا بابا علی آیا ہے کہ نہیں اس پھر زمین ہراوا ہے ایک اوور یواز آئی اللہ اکبر میرا مولا رو گیا جو میری دھی میں کلا نہیں آیا تیری ماں